بسم اللہ الرحمن الرحیم. السلام عليكم إخوتي الطلبة، كيف حالكم؟ كيف الصحة؟ أرجو أن تكونوا على أحسن حال وأتم صحة. درسنا 78 وموضوع درسنا قواعد الأرقام. قواعد الأرقام بمعنى كيف نستخدم هذه الأرقام، مثلا 1 و2 و3 و4. متى نقرأ هذه الأرقام مذكرة ومتى نقرأها مؤنثة، یعنی مذکر اور مؤنث ارقام میں جب چینجنگ آتی ہے، تبدیلی آتی ہے، اس کی کیا وجہ ہے؟ تو آئیے شروع کرتے ہیں. سندرس قاعدتين إن شاء الله. بسم الله الرحمن الرحيم. قواعد الأرقام. القاعدة الأولى: العدد 1 و2. العدد 1 و2 يوافقان المعدود في التذكير والتانيث. يوافقان من الموافقة، من الاتفاق، من الاتحاد، يعني 1 و2 يوافقان المعدود. ما هو المعدود؟ انظر إلى هذا المثال: كتاب، حقيبة، سيارة، طيب، ودفتر، دفتر. فهذه هي المعدود. مثلا أنا أقول اشتريت كتابا واحدا، فكتابا مذكر، كتاب مذكر وهو معدود. واحدا مذکر وهو عدد. عندي میرے پاس حقیبۃ واحدۃ، حقیبۃ معدود، وکلمۃ یعنی حقیبہ کلمہ مؤنثہ، واحدۃ عدد مؤنث. معدود مذکر فواحد مذکر، معدود مؤنث فواحد مؤنث. هذا معناه یوافقان المعدود. 1 اور 2 جو ہیں، یعنی 1 اور 2، یہ موافق ہوتے ہیں اپنے معدود کے. جو عدد 1 اور 2 ہے، یہ دونوں موافق ہوتے ہیں، یعنی تابع ہوتے ہیں معدود کے. جب بھی معدود مذکر ہوگا تو یہ بھی مذکر، جب معدود مؤنث ہوگا تو یہ بھی مؤنث. مثال آخر: لدینا ہمارے پاس، سیارۃ واحدۃ، سیارہ معدود مؤنث، فواحدۃ عدد مؤنث. طيب، فی الحقیبۃ دفتر واحد، دفتر معدود مذکر، واحد عدد مذکر. هذا مثال الواحد. مثلا 1 واحدۃ، مثال الواحد. كتاب واحد، كراسة واحدة. الآن نأتي هنا مثال التثنية، لأننا نقول العدد 1 و2 يوافقان، فمثال 2 هنا: لي أخوان 2. أخوان جمع تثنية أخ. أخ واحد، أخوان 2، 2 واحد. أخ واحد، أخوان 2. لی میرے لیے ہیں، أخوان 2. معي میرے پاس ہیں، أختان 2. 2 مذکر ہے. لماذا؟ لأن أخوين هذه الكلمة مذكرة، ف2 مذكر. كلمة أختان مؤنثة، فهذه الكلمة أيضا مؤنثة، أختان 2. مثال آخر: أخذت قلمين 2. قلمين مذكر معدود، معدود. لذلك العدد يوافق المعدود، العدد يتبع المعدود في المذكر والمؤنث كما قال هنا في التذكير والتانيث.
اشتريت كراستين اثنتين. كراستين كلمة مؤنثة، لذلك العدد كذلك مؤنث. هذا العدد يوافق المعدود. نتقدم إلى القاعدة الثانية. ها هنا تطبيقات، وهذه سهلة. كم كراسة في حقيبتك؟ في حقيبتي كراستان اثنتان. لا نستطيع أن نقول كراستان اثنان، هذا خطأ، لأن اثنان مذكر وكراستان مؤنث، فلذلك نقول كراستان اثنتان، هذا هو صحيح. أما في حقيبتي فكراسة واحدة. كراسة معدود مفرد، كذلك عدد مفرد مؤنث. طيب نذهب إلى القاعدة الثانية. هذه القاعدة الثانية. في هذه القاعدة أيضا ندرس من 3 إلى 10 نوز 3 سے 10 تک. 3 سے 10 تک کا قاعدہ ہے، لأننا درسنا قاعدة الواحد وقاعدة الاثنين، هما يوافقان المعدود في التذكير والتانيث. أما الآن فمن 3 إلى 10 ما هي القاعدة في العدد؟ فقال العدد من 3 إلى 10 يخالف. هناك كان يوافق أو يوافقان. العدد من 3 إلى 10 يخالف التمييز في التذكير والتانيث. فهمنا؟ يخالف معنی مخالفت کرتا ہے. اگر وہ مذکر ہے تو یہ مؤنث، اور اگر وہ مؤنث ہے تو یہ مذکر. فهذه مخالفہ. ولا يكون المعدود الا جمعا. یہ بھی ایک قاعدہ ہے کہ معدود کیا ہوگا؟ جمع ہوگا. 3 سے 10 تک جب بھی معدود ہوگا وہ جمع ہوگا. الا جمعا مضافا الیہ مجرورا. جمعا مضافا الیہ مجرورا. مثلا سیأتی المثال. مثال نحن نأخذ بأنفسنا أولا. مثلا هذه 3 كراسات. فانظر هنا من 3 إلى 10 يخالف التمييز. 3 يخالف هذا. كيف يخالف؟ لأن 3 مذكر وكراسات مؤنث. هذه 3 كراسات. كراسات مؤنث و3 مذكر. مثلا لو نقول هذه 3 أقلام. أقلام مفرده قلم، قلم مذكر، أقلام كذلك من المذكر. فانظروا فرق 3 كراسات و3 أقلام. 3 ها هنا مذكر وها هنا مؤنث. لماذا؟ يخالف التمييز بس. إذا كان المعدود مذكرا مثلا أقلام، كان العدد مؤنث. وإذا كان المعدود أو التمييز مؤنثا كان العدد مذكر. مثلا 4 أقلام، 4 أقلام، وهنا 4 كراسات. هل فهمنا؟ هذه 4 أقلام، هذه 4 كراسات. هذا معناه من 3 إلى 10 3 سے 10 تک کے جو اعداد ہیں يخالف التمييز في التذكير والتانيث ولا يكون المعدود إلا جمعا. دیکھو اقلام جمع ہے، معدود ہے، جمع ہوا کرے گا اور مضاف الیہ ہوگا. اقلام كراسات. فهذا فهمنا. فلا بد أن نراجع. مثلا
ثلاثة أقلام، أربعة أقلام، خمسة أقلام، ستة أقلام، سبعة أقلام، ثمانية أقلام، تسعة أقلام، عشرة أقلام. أربع كراسات، خمس كراسات، ست كراسات، سبع كراسات، ثمانية كراسات، تسع كراسات، عشر كراسات. تعالوا ندرس هذه الأمثلة. کم مروحة فی الصف، کلاس میں کتنے پنکھے ہیں. ما عددتها، میں نے گنتی نہیں کی. ما عددتها، میں نے گنتی تو نہیں کی. ولکننی احسبها، لیکن میرا جو گمان ہے. حسبان، میرا جو حسبان ہے، میرا جو گمان ہے. انا احسب، انا اظن، میں گمان کرتا ہوں. تسع مراوح، تسع مراوح. اب تسع مذکر کیوں ہے؟ کیونکہ مراوح اصل میں کیا ہے؟ مروحہ. دیکھو آپ یہاں پر دیکھ رہے ہیں مروحہ مؤنث، لذلك تسع مذکر. مخالف، یخالف التمییز، یخالف المعدود. طیب، فقال اخطأت، آپ نے غلطی کی. بل ہی سبع مراوح، سبع. ما قال سبعۃ، سبعۃ نہیں کہا. کیوں؟ کیونکہ اصل میں مراوح کی مفرد کیا ہے؟ مروحہ، اور مروحہ مؤنث ہے. تو اگر ہم سبعۃ مراوح کہہ دیں تو یہ تو مخالفت نہ ہوئی. یہ تو دونوں میں نے عدد اور معدود دونوں ہم مذکر یا دونوں مؤنث لے کر آئیں گے تو پھر تو قاعدہ صحیح نہ ہوا. لذلك ننظر هذا الشيء. اخطأت، آپ نے غلطی کی. بل ہی، بلکہ وہ جو ہیں 7 پنکھیں. ایمکنک، کیا آپ کے لیے ممکن ہے. ایمکنک ان تخبرنی، کہ آپ مجھے بتائیں. کم فصلا فی کراچی، کراچی میں کتنے موسم ہوتے ہیں. کم فصلا، دیکھو فصل کیا ہے؟ یہ مذکر ہے، آپ کو نظر آ رہا ہے کہ نہیں ہے؟ کم فصلا فی کراچی. قال الامر واضح، یہ بات تو بہت سیدھی سادی ہے اور بہت واضح بات ہے. الامر واضح. عدد الفصول اربعۃ، دیکھو اربعۃ کہا، اربع نہیں کہا. کیوں؟ کیونکہ اربع اور فصل دونوں مذکر ہو جاتے، اس لیے نحن نقول اربعۃ فصول، اربعۃ فصول، اربعۃ اقلام، اربعۃ بیوت، بیوت 4 گھر. کیونکہ یہ بیت کی جمع ہے، بیت، بیت مذکر ہے، اس لیے ہم اربعۃ، خمسۃ، سبعۃ کہیں گے. طیب، ثم قال وانا لا اشعر، اور میں یہ محسوس نہیں کرتا. الا بثلاث فصول، ثلاث، کیونکہ فصول کیا ہے؟ الا بثلاث فصول فقد هذا خطأ. فهمنا؟ لأننا درسنا نأتي بهذا مؤنثا مخالفا للتمييز والمعدود. هذا يكفي، أنتم تراجعون هذه القاعدة جيدة. طيب، وتفهمونها. القاعدة الأولى من 1 إلى 2، والقاعدة الثانية من 3 إلى 10. هذه القاعدة أنتم تراجعون. كتاب واحد، كتابان 2، كراسة واحدة، كراستان 2، 3 كراسات، 3 أقلام، 10 كراسات، 10 أقلام. اكتبوا هذه الأمثلة في الكراسة. والسلام عليكم.